لین، ہاں۔ او پائپ لین۔ ادے آپ سوریں؟ انا۔ ہاں۔ ادا وتی ای زمین آپ سوریں، ما بور جتا سوریں۔ ما ہمیں گپا ہوں، ادے آپ سوریں، ہاں۔ تو مرگے شکار کتا نا؟ انا، سیدے۔ سیدے، ہاں؟ ہاں، سید شکار کتا۔ ہاں، سید۔ تقریباً تو چوشیں ٹیم بوتا، چچو سید جتا؟ دو دو سئے سئے سید جتا، باڈا جتا، اور ہمدا درستی صحبا وانڈ کتگا بازارا۔ ہاں۔ تو ہمیں شکار کدی یلہ دا، کواں عمرا؟ ما شکار اندازہ، اندازہ چچو گھنٹہ لگی؟ 5-6 گھنٹہ لگی۔ یک کی تیار کنے؟ یک کی تیار کنے، تیار کو پہ دومیا، مرچی کی میں یکی روچ تیار کنے، پہ دومیا کے باندا پہ تیار کنے؟ یا تاستی چچو روچ جاں؟ السلام علیکم گلن راج۔ گلن راج، ما نوں روگاناں گورگے بازارا چہ کوچو بازارا۔ کوچو بازار اے گورگے بازارا چہ زربارے نیمگا کپی۔ ما نوں زربارے نیمگا روگاناں۔ شما اگاں نوکین اے چینل سرا یکے اتکا انگا سبسکرائب نہ کتا، گڑا آئی سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ ما نوں اے جنگل ءَ سر بوتگاں۔ اے جنگل ءِ وشیں درچک و دار اور دومی نیمگا اے مچکدگے۔ اچھا گلیں راج، اے کور ایں۔ اے کوچو ءِ بازار ءَ چہ سری ءَ کور کیت ایں، پدا اشی ءَ چہ پد کوچو ءِ بازار کیت ایں۔ اچھا گلیں راج، اے کنٹانی راہ کہ من شمارا پیش دارگان، اے راہ ڈائریکٹ کنٹانی ءَ روت۔ باقی اے دیما تو پا بازار کنی برو۔ کنٹانی، جمنی کنٹانی؟ ہاں۔ اے تا تے نگور رکھتے؟ ہاں۔ نگر تو پدار کے رو کنٹانی دیران دس کا شیاگ دے شروع بھی۔ ہاں، زبردست، زبردست۔ گلیں راج، اے کوچو بازار ایں۔ اے شما پیش دارگاں، کوچو بازار ایں۔ یادگار کرا۔ ہاں، اے بازار، کوچو بازار ہے نا؟ ہاں، کوچو ایشی ہے کہ آ ہیں۔ ہاں۔ اور یہ ہما دیکن میار بازار ہے۔ دیکن میار بازار ہے، ہاں۔ اچھا، گل راج، اے کوچو بازار ہے، مچکدگ ہے، اے مچ انت کہ من شمارا پیش دارگانو۔ اے پورا ایں مچکدگ ہے۔ اے مچکدگ یعنی مئے تربت ءَ لستیں دمگ استاں، آنی مچکدگ انچو مچ برزا، ماشاءاللہ، ادے مچ ہم برزا۔ اے جنگل ہے۔ اے بگوش کہ تو بل نگور ءِ اے کوچو ہے نا؟ آؤ۔ کوچو ءِ ٹکا تئی اے پت و پیرکی جاگہ ہے؟ آؤ، پت پیرکی تئی جاگہ ہے۔ پت یا کہ تئی پیروک ہمے دے جامنندا؟ آؤ۔ تئی آ ٹیم با کہ تو 5 و 6 و 7 سالے بوتگے، آؤ۔ تئی پتا اے ٹکے سرا چے کار کتا؟ دہکانی۔ دہکانی کتا، دہکانی ادا ڈگار مگار استاں؟ آؤ۔ اے ہمے کاشتکاری ہمے ہورے سرا بوتا ٹیم؟ آؤ، آؤ، ہاں۔ ہور سرے، آؤ۔ تئی پیروکا گڑا باقی بازار مردماں؟ باقی بازار مردماں ہمے مزدوری کتا گو۔ چی مزدوری کتا مثالے؟ ہمے مثلاً گوں بیتگاں گوں ہمے مستریاں گلکاری اش کتا۔ اچھا، گلکاری کتا۔ ہاں۔ اچھا، ناکو، اے بازار ءَ کوچو چیا گوشاں؟ کوچو واجہ اش کہ کوچو اے ڈگار نام ہے۔ ڈگار نام ہے۔ کوچو اے ڈگار نام ہے، اے علاقہ نی کوچو ہے۔ اے علاقہ نام کہ ہستیں تولگڑ ہیں۔ تولگڑ؟ تولگڑ۔ ہاں، اچھا، اچھا۔ اے علاقہ کہ ہستیں تولگڑ ہیں۔ کوچو اے ڈگار نام ہے۔ ہاں، ہاں۔ او۔ اے آ ٹیم ءَ لوگ چچو بوتگاں اے بازارا؟ اے بازارا لوگ آ ودی بیتگاں ہمے 10 و 8۔ انو گیشتر نہ بیتگاں، ہنی 20، 30 باں۔ ہاں، انوگیں ساری مردمان سجن تو گوشت کہ اے کار کتا نا؟ او۔ انو چہ کارے گوں ما شاں ہمگرنچی ہستیں؟ ہنی کہ ہستیں بازار مردمان لاتی منظوری کن، گلکاری کن، لاتی کہ ہستیں دہکان کاری کن۔ گیشتر بلے مئے ملک مردم دہکان کاری کنگا، زمینداری۔ انو آپ ہمے سولر زورگا نا، سولر سرا؟ How, how. ادا بور جنگا نا اگا چا؟ ادا کہ ہستیں، مئے آپ چا گوہرگا شیہانی کا آپ مئے پیداگیں۔ پیپ لائن کتا؟ ہاؤ۔ پیپ لائن ہے، ہاں؟ ہاؤ، پیپ لائن ہے۔ ادے آپ سور ہیں؟ انا۔ ہاں۔ ادا وتی ای زمین آپ سور ہیں، ما بور جتا سور ہیں۔ ما ہمیں گپا ہوں، ادے آپ سور ہیں، ہاں؟ ہاؤ، سور ہیں۔ ما یا بور یہ جتا، دو بور جتا، سئے بور جتا، چار بور جتا، یہ بور درست سور ہیں۔ ہاں، تئی انو یعنی ورگ آپ گوہرگا چ پیدا کے؟ پیدا کے ہیں، ہاؤ۔ اور تو واٹر سپلائی جتا؟ ہاؤ۔ ہاں۔ اگر سور مہ بیتیں، مئے زمین آپ سک باز مان۔ اچھا، ماشاءاللہ، آپ باز مان، ہاں۔ بلے سور ہیں۔ ہاں۔ اے بے شک سور ہیں۔ صحیح، صحیح۔ او، یہ بازارا بور یہ جتا، صادقہ، یہ بور سور ہیں۔ ہاں۔ یکیا ریک دپا کہ ہستیں، جتگے آ بور سور ہیں۔ یکیا وڈ دپا جتگے، دو دور دپا جتگے، آ ہم سک سور ہیں۔ اچھا، یہ بور درست سور ہیں۔ ہاں، اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ تو یہ ہما ٹائم تو ادا سر چست کتا، یعنی اسکول نہ بوتا، اسکول انگا نیستیں؟ انا۔ ہاں، اچھا، اچھا۔ گڑا تئی گونڈو ایشاں اے کجا روان کے واسطہ گیا کہ نوانا؟ اے گونڈو لہتے مندا رہ داتا، لہتے گوادرا رہ داتا۔ وانگ واسطہ؟ وانگ واسطہ ہو۔ زبردست، زبردست۔ اے گونڈو نشتا دانا ادا نشتا نو؟ اے؟ ہاں۔ اے مندا من رہ داتا، اے مندا وانگے۔ ایشیا اللہ بختاور کتا، ایشیا تارا برابر کتا۔ اے مسیت تا وانگا ہیں؟ ہاں۔ مدرسہ ہا؟ ہاں۔ ہمیں دا مدرسہ ہستیں دا؟ ادا نی۔ ہاں۔ مندا۔ مندا رائی دیے؟ ہاں۔ مدرسہ ہمودا؟ ہاں۔ تو انو چھٹی آتکا ہے؟ ہاں۔ صحیح، صحیح، صحیح۔ یعنی چھٹی آتکا، بلے یہ بختاور کو اللہ ہے، ایشیا تارا برابر کتا۔ ہاں، زبردست، زبردست۔ ہاں۔ شمے دے ای ٹکے مردمے کہ نادروا بی گڑا ای مردم کجا بیماری علاج واسطہ تو برے؟ شما بازار مردم؟ کپ کپارا۔ بلا، کپ کپارا۔ ہاں، اچھا، ہاں۔ کپ کپارا یا کہ بلا؟ بلا۔ ہمودا شما برے؟ ہاں۔ ادا مارا ہمینچکیں اسپتالے نے کہ ما گولی بزیریں۔ ہاں، صحیح، صحیح۔ شما وھدی کہ تربت شہرا روئے، شما کرایہ چنچو دیئے؟ تربت شہرا؟ ہاں۔ ما کرایہ کہ استیں دئیگائیں 1500، 1000۔ 500؟ روگا آئیگا، ہاں۔ مثلاً 3000، روگا آئیگا۔ 3000 کلدار کرایہ شما دیگانے۔ ہاں۔ او۔ اچھا، شمے مردم اگہ بلوٹی کہ ما گوادرا رئیں، کواں نیمگا روتیں گوادرا؟ چیزے ما روتیں، چدا گوادرا رو۔ چچو کرایہ داں؟ ہاں، ہاں، ہمے ڈولا 1500، 2000۔ یعنی گوادر روگا بھی 500، 2000 کلدار؟ ہاں۔ یعنی اگر تربت شہر روگے واسطہ 500 کلدار، ہاں۔ کرایہ بداں۔ ہاں۔ روگے واگے 3000 کلدار باں۔ ہاں۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ تو اگاں تئی اے گونڈو بلوٹی کہ ما کراچی رئیں، اے کجا روت سوار بی کراچی واسطہ؟ کراچی واسطہ تربتا ہم سوار بی، کراچی واسطہ گوادرا ہم سوار بی۔ بلے شمے زیادہ گڑا کجا رواں سوار باں؟ شمے گوادرا۔ گوادرا رواں؟ ہاں۔ ادا چہ گوادر گاڑی رواں گوں؟ ہاں۔ پدا ہمودا چہ بسا سوار برواں؟ ہاں۔ تئی ہمے ٹکے یا کہ کش و کرے دمگے؟ اے دمگے۔ اے دمگے، ہاں؟ ہاں۔ صحیح، صحیح، صحیح۔ تو آ ٹائما شکارا شتگے، گڑا شکارا تو کواں کواں نیمگا شتگے؟ ما ہر جاگہے شتگاں شکارا۔ تقریباً ہمے علاقہ ناما بریں بگر۔ علاقہ اش انت کہ ما ساہجیا ہم شتگاں۔ شاباش۔ او ما ادا ہزانہ ہم شتگاں۔ صحیح۔ او اے کوہا من تلدار بندا نہ شتگاں شکارا۔ ہاں، اچھا، اچھا۔ تلدار بندا نہ شتگاں شکارا، بغیر تلدار بندا اے کوہ من دروگ گپتگاں۔ اے ساہجی ما کوڈانا گپتا۔ ہاں۔ کوڈانا بگی دم جے مدا جاگہے ہستی ما نام کنی ہور۔ جی ہاں۔ تو ہورا یہ ہاں۔ کوہ من پاک گپتا۔ ہاں، اچھا، اچھا۔ تئی ہمے شکار ہے کہ ہمے سامان ترا گون بوتا، یہ تپنگی بوتا، چی بوتا ترا گون بوتا؟ تپنگی بوتا۔ ہمے تپنگ دیرگین۔ پلکی؟ انا ہرنیٹ۔ ہاں، گڑا ہمے نام بگر نا، ہاں۔ ہرنیٹ۔ ہاں۔ انگا ہستیں؟ انا۔ ہاں۔ انا نی من بہا کو۔ بہا کو، ہاں؟ ہاں۔ تو تقریباً اے شکار کہ تو شتگے، تنہا بوتے، یک بوتگے؟ او ایوکا ہم شتگاں، ہاں۔ ہمراہ ہم برتگوں، بلے گیشتر ما ایوکا شتگاں۔ ایوکا تو گڑا شکار چنچو روچ جتا و چنچو گھنٹہ جتا، یکے روچ پد اتکگے؟ ہنچیں ڈولی بیتگ کہ شکار، ہنچیں چیزے، ہنچیں ما شتگاں شکار کتا، اول روچ ہم شکار کتا، شپا پدا اتکگاں۔ ہاں۔ ہنچیں ڈولی بیتگ کہ دو روچا، سئے روچا ہمانگو وپتگاں، شکار دستا نہ کپتا۔ یعنی دو سے روچا نشتگے، بلے شکار انگا دستا نہ کپتا؟ نہ کپتا، ہو۔ گڑا چوشیں روچ بوتگ کہ ترا باز مرگ گون بوتا اتکگے؟ مرگ؟ ہاں، تو مرگ شکار کتا نا؟ انا، سیدے۔ سیدے، ہاں؟ ہاں، سید شکار کتا۔ ہاں، سید۔ تقریباً تو چوشیں ٹیم بوتا چچو سید جتا؟ سید من سک باز جتا۔ تقریباً چوشیں روچا سے، چار، پنچ ہاؤ۔ جتا، ہاں؟ ہاؤ۔ یعنی سید گون بوتا اتکگے تو ادا؟ ہاؤ، سید من سک باز جتا۔ تو اتکگے، اے ہمے ساری ہمینچو لوگ بوتگاں اے بازارا، تو وھدے کہ سید جتا اتکگے؟ انا، کمتے بیتگاں، پنچ شش لوگ بیتگاں۔ تو سجنا داتگوں یا کہ تنا وارتا؟ ما درستاں داتگوں۔ ہاں، درستاں داتگوں، ہاں۔ ہاؤ۔ صحیح، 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 زبردست۔ دو دو سئے سئے سید من جتا بڈا جتا آورتگاں، ہمدا درستگاں، صحبا وانڈ کتگاں بازارا۔ ہاں، تو ہمے شکار کدی یلہ دا، کواں عمرا؟ ما شکار اندازہ اندازہ 4، 5 سال بی نی یلو داتا کہ نی من چم کمزور، پاد کمزور۔ آو، آو۔ آو۔ صحیح، صحیح۔ نو تو یعنی کار کت نہ کنے نا؟ انا۔ نشتگے ہمدا لوگا۔ آو۔ صحیح، صحیح۔ ٹھیک، ٹھیک۔ تقریباً ترا یک گورباسکے بنائینگا چنچو گھنٹہ لگی؟ 5، 6 گھنٹہ لگی۔ یک کہ تیار کنے، یک کہ تیار کن، تیار کو پہ دومیا، مرچی کہ یکے روچ تیار کنے، پہ دومیا کہ باندا پہ تیار کنے۔ یا تستی چنچو روچ جاں؟ 7، 8 روچ جاں۔ 7، 8 روچ یا تستی تیار کنے۔ روتی واس پد باندے ہو؟ روت نہ بندے، تنا گورباسکاں تنا تیار کنے؟ ہاں، اچھا، اچھا۔ تو ایشانی تیار کنگ ءِ واسطہ گڑا تو وھدے کہ بہا کنے، چیچو بہا کنے دانگے؟ 10,000 ءَ؟ سنگل ءَ ڈبل ءَ؟ ڈبل ءَ؟ سنگل بھی تیار کنے ہو؟ ہاں، نہیں، گڑا چیچو کی قیمت؟ 7,000، 6,000۔ تو اے کار ترا دیر گون سکتا تقریباً؟ چیچو سال بھی؟ 15، 20 سال بھی۔ 15، 20 سال۔ ساری چہ کار کتا؟ زمینداری۔ ہاں، اے تئی پیرکیں؟ ہاں، زمین۔ پتے؟ ہاں، صحیح، زبردست، زبردست۔ اچھا، گلیں راج، ما اتکاں ادا ای بازارا، کوچو بازارا، واجہ تئی نام کئے بو؟ میار۔ واجہ میار من جست کت، واجہ میار زہگے کہ ادا کارپنٹرے، ایوں کاراں ادا، ما اشر جست پرس کو۔ مئے ولاگ شمارا چون لگے، الم وتی کمنٹساں بدیے۔ شما وتی خیالداریا، وتی ہمسایگانی خیالداری بدارے۔ شما اللہ ءِ میار و باہوٹے۔